جیڑھیاں بیبیاں ابے دے فیصلے تے راضی تھی ویندیاں نا، بھراویں دے فیصلے تے راضی تھی ویندیاں نا، فرمایا ابے نے فیصلہ کر ݙتے جو میں ایکوں داماد تے جماترا بݨا گھناں۔ فرمایا بی بی راضی تھی ویندی، آہدی ابا میں تیݙی پڳ جھکی نہ تھیوݨ ݙیساں۔ او میݙا ابا، میں تیݙی پڳ تلے نہ آوݨ ݙیساں، بھراویں دی پڳ تلے نہ آوݨ ݙیساں۔ فرمایا جیویں زندگی گزریندی ہے، ابے دی عزت دی خاطر، بھراویں دی عزت دی خاطر اپݨا وقت گزار چھوڑیندی ہے۔ بھرا سر چا تے، ابا سر چا تے زندگی گزار ویندن۔ اللہ اکبر کبیرا۔ پچھے ابے دیاں وی دعاواں قبر وچ ایندے نال ویندن، اماں دیاں دعاواں نال ویندن، بھراویں دیاں دعاواں نال ویندن۔ فرمایا جیڑھیاں دھیاں باغی بݨ ڳیاں، جیڑھیاں بیبیاں باغی بݨ ڳیاں، ابے دی دعا کنوں محروم، اماں دی دعا کنوں محروم۔ بہرحال میں اپݨی بھیݨیں کوں، اپݨے خواتین کوں میں اے ݙساوݨا چاہنداں، فرمایا ہک شہزادی دی شادی تھئی ہے، ہک بیٹی دی شادی تھئی ہے، ہک دھی دی شادی تھئی ہے، عام گھرانے دی عورت نہ ہئی۔ فرمایا اے او عورت ہے جیڑھی وݙے محل دے اندر رہندی ہے، وݙیاں کوٹھیاں دے اندر رہندی ہے، وݙے بنگلے دے اندر رہندی ہے۔ ہݨ شادی تھی ڳئی ہے، جیڑھے ویلے گھر والے دے بستر تے پہنچی ہے، آہدی او میݙے سر دا تاج آ، پہلے میکوں اے ݙسا، تساں سویرے تہجد دی نماز واسطے کیا ٹائم اٹھدے وے؟ میں تہاݙے کولوں پہلے گھنٹہ ادھ اٹھساں، میں تہاݙے واسطے گرم پاݨی دا انتظام کریساں، میں تہاݙے ہتھ دھویساں، میں تہاکوں نماز دا وضو کروا چھوڑیساں۔ وے میݙے سر دا تاج، ݙساؤ تساں سویرے ناشتہ کیا ٹائم کریندے وے؟ تہاݙے مسجد کوں